Badia, reporter Mehran Chandio, Badia town committee chairman Badruddin Sario جي پٽ استاد عرفان علي ساريو ۽ ڪامران ساريو جي ڀاء فهيم علي ساريو جي چاليهي تي سندس روح کي ايصال ثواب پهچائڻ جي لاء مدرسه علي اميرالمومنين باڊهه ۾ مجلس عزا منعقد ڪئي وئي جنهن ۾ سيد علي گوهر شاهه نقوي، مسرور حسين سيال، ڪامريڊ پنهل ساريو، علي انور عسڪري. زيب علي ساريو، وڏيرو ميهر جوڻيجو، پرويز عاشق ڦلپوٽو، غلام حيدر ڦلپوٽو، علي دوست کوکر، ڪامريڊ مولا بخش ڦلپوٽو، گلزار گل گوپانگ، ڪامران ساريو، سيد عاشق علي شاهه. مولانا نياز حسين خاڪي، سڪندر علي ڪانڌڙو ۽ عون عباس ملاڻو، حسنين عليار چانڊيو، محمد امين سيال ۽ ٻين سميت ڀرپاسي جي علائقن مان مومنن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. ان موقعي تي حجت الاسلام علامه سيد قمر عباس نقوي، مولانا ساجد بروهي، مولانا جوهر جعفري، مولانا ڪاظم ايماني ۽ ٻين مجلس عزا کي خطاب ڪندي چيو ته قرآن شريف ۾ ذڪر آهي ته هر نفس کي موت جو ذائقو چکڻو آهي، ان لاء اسان کي گهرجي ته پنهنجي آخرت جي تياري ڪيون ۽ دنيا ۾ نيڪي جا ڪم ڪيون.